اے پوریں لوگ میتگ ءَ، اے بازار ءَ بلنے گا اے۔ ایشا اے دارے بانے۔ اے چمبئی نا؟ اے چمبئی۔ تو بندیں دکانے یا ہے۔ ہاں، بند۔ یانگا بند نو؟ بند۔ صحیح، صحیح۔ آ کم کورا چہ آ دستا ما آباد بوتگا۔ آ ٹائم با۔ اچھا، کورا چہ ہما دیم بوتگا، جی ہاں۔ ہم باز آیا۔ ہاں، صحیح، صحیح۔ اے ٹک سر چوشی کہ پدا اے پرائمری ءَ جو گونڈو ادا پاس کناں، پدا اودا مئے ہائی سکول ءَ بھی گونڈو آں، ایشاں ہمودا بھی پدا وانیناں تک میٹرک ءَ تک ادا ٹائم۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ اے نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات، شما ہر وقت ءَ وشیانی منگیر ءَ بات ئے۔ گلیں راج، مرچی ما روگاناں ادا دشت بلنا۔ دشت بلنا ما رواں، دشت بلنا ما پوریں بازار ءَ شمارا پیش داریں، بلنے مردمانی گوما حال احوالی کنیں، شما تا آخر مئے گوما ہمراہداری بکنیں۔ ما نوں روگانی راہ انت، پکا ایں تا ایشی کراس۔ اچھا گلیں راج، ما اتکگیں ادا بلنے بازار ءَ۔ بلنے بازار ءَ ما یک دو مردم ءَ بلنے بارہ ءَ ما جست کنیں، شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ اچھا، شما منا اے بگوشے کہ اے بلن تقریباً کوہنیں بازار دشت ءِ تہا؟ کوہنیں، سکیں کوہنیں بازارے۔ تقریباً 300 یا 400 سالے بی؟ آؤ، 200 سال تقریباً بیتی کہ ما پرچس کتگ بلن ہمیشی مارا 45، 47 سال بی، مئے پشت پیریناں کماشاں آں تقریباً ہما ہمدا آباد بوتگاں۔ یعنی تئی پت یا کہ تئی پیرک اے ہمیں بلنے ٹکے رستا ہمدا آباد بوتا؟ تئی پت و پیرک؟ چی ہمدا چی مطلب، ہمدا بوتگاں، باقی پیرک علاقہ نہ بوتگاں مئے۔ آ کم کورا چہ آ دستا ما آباد بوتگاں۔ آ ٹائم با۔ اچھا، کورا چہ ہما دیم بوتگاں؟ جی ہاں۔ ہم باز آیا۔ ہاں، صحیح، صحیح۔ اے ٹک ءِ سرا کہ شما نشتگ ئے بلنے گا، ایشی ءِ آپ چونے ورگ ءِ واسطہ؟ آپ شر مجھے وشیں آپ، شریں آپ، شری سرا ہستیں۔ مئے آپ انو اے تقریباً 10 سال ایں، بور سسٹم ایں، بور ایں۔ او وشیں آپ، شریں آپ۔ صحیح، صحیح۔ شمئے بلنے مردم ساری ہما کہ ٹیم بوتا، آ ٹیم ءَ ہمے ڈگار و مگار ہمانگو چے سر و پٹ بوتگا۔ جی ہاں۔ انوگی شمئے گیشتری مردم روزگار ءِ حوالہ چی ءَ گوما ہمگرنچی کنگانا؟ مئے باز کاشتکاری کنگا ایں، بور جتا، او باز است مردم دستکاری کنگانا، وتی جنگل ءَ دارے، ہمے متعلقہ چلگانا۔ و لستے مردم ہستے کہ کم گیش ڈنانا۔ اچھا، تقریباً 20 تی 30 مردم چو کہ در ملک ءَ کارا ہاں؟ جی، جی، ہمچو بار مردم بار سر۔ ملازمت بھی است۔ ہاں، کلاس چند مردم ملازمت ہاں۔ اچھا، ادا یعنی مئے دشت بلنے تہا یعنی سرکار ملازم ہست ایں؟ جی، ہست ایں۔ 10 5 30 چلی وہاں؟ زبردست، زبردست۔ اچھا، بلنے تہا اسکول بچکوانی مڈل ایں؟ ہائی۔ ہائی اسکول، اچھا، ساری مڈل بوتا؟ جی ہاں، ساری مڈل بوتا۔ 2018 نا پدا لاسٹ ہائی بوتا۔ اچھا، دشتے بلنے توکا کہ مردم زیادہ وانگانا، مثال بی اے یا کہ ماسٹر یا کہ ایم فل، ای وڑیں مردم ترا بلنے تہا دست کپی؟ جی، بی اے ترا دست کپی۔ گریجویٹ؟ جی ہاں، ماسٹر بھی کتا۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ بلنے اسکول تو شگا ہائی اسکول ہے۔ ایشی توکا تقریباً ٹیچر 15 یا 20 تی با؟ ٹیچر تقریباً 10، 12 باں۔ اور ایشی کہ آئی ہمشہ نہ بوتا، بمائے پوسٹاں گوں ایشی مثال نہ بوتا۔ اے جی ہاں۔ تھری مڈل بوتا، یہ انچو ہشت و ہفت یعنی پوسٹ بوتگاں۔ انو آئی پجیا کہ آئی بوتا تقریباً سہ چار پوسٹ پدا رستگ گوں۔ اے کہ 10، 12 ٹیچراں، اے بلنے گا جندے گا؟ بلنے سر، دو مقامی ہمدا۔ او بقایا دگہ مئے ہیڈ ماسٹر پٹو کے نندوکیں، بقایا کیچا چی تعلق دار ہما، سر کیچا چی کہاں؟ اے کیچا چی کہاں؟ جی۔ صحیح، صحیح۔ مئے جنکانی واسطہ اسکول پرائمری؟ جی ہاں، پرائمری۔ اے گڑا وتی یعنی شاشا ہپت وانگ لوٹاں، اے کجا رواں؟ اے پدا سر چوشی کہ پدا اے پرائمری ءَ جو گونڈو ادا پاس کناں، پدا اودا مئے ہائی اسکول ءَ بھی گونڈو آں، ایشاں ہمودا بھی پدا وانیناں تک میٹرک ءَ تک ادا ٹاہیناں مئے۔ زبردست، زبردست۔ شمئے تجربہ ایں اے علاقہ ءِ توکا شما نشتگ کہ شمئے زیادہ ایں اے بازار ءِ گونڈو وتی دہا کہ پاس کن، زیادہ ایں گونڈو مثال 90، 100 ءِ تہا 90 یا 95 گونڈو وتی وانگ ءَ جاری کناں یا کہ پنچ گونڈو انچیں بچی کہ آ روتیں تربت ءَ دگہ دمگ ءَ رواں یا کہ 90% انچیں بچی کہ آ وتی وانگ ءَ چٹ ءَ یلہ دیاں؟ چوشی سر، ادا 100 ءِ توکا 90% آ نوانگ ءِ نیمگا پدا اے باں۔ اور 10% تقریباً وانی، 90% نوانگ ءِ ادا رجحان گیشتریں، مرچاں کہ ادا سہولت نہیں، نہیں زوگ وراں۔ صحیح، صحیح۔ شمئے ادے بلنے مردمے کہ یکے نادراہ بی، گڑا اے نادراہ واسطہ کجا روتیں؟ مئے کرا سر وتی ادا چونا ادا ڈسپنسری استاں، کنٹدار ایں، کنچتی ایں، اور ادا مئے وتی کرا ادا ملازمے یکے استیں، آ بھی ادا کنٹدار ءَ کمپیوٹر کاراں، ادا ونڈیں تپ و کلگی آ اے ہمدا ٹہی، اگاں مزنیں بیماری واسطہ ما کیچ ءَ تربت ءَ رویں۔ یعنی اسپتال جند ادا نیست، نیست، آسراتی اسپتال۔ صحیح، صحیح۔ ادے مسجد کہ ہستیں، ادے مسیت یکے؟ جی، مسجد یکے۔ ادے مسیت توکا پدا اے مسیت گا ہمے آ چوٹے مردم بھی کہاں نماز وانا؟ ادا چوٹے مردم جمعہ نماز بھی کہاں۔ اچھا۔ علاقہ آنی شت و انگو جو آبادی است نزدیک و برے۔ او شتانی مری آں دگہ علاقہ مردماں آ جمعہ نماز ءَ، عید نماز ءَ کاہاں، بقایا نماز ہر کسی وتی کرا مسجد کسانی ہستاں۔ عید نماز بھی ہمیں دا بیگو؟ جی ہو۔ ہمیں واسطہ؟ جی ہو۔ جاگہ بھی ادا؟ جی ہو۔ ہاں، زبردست، زبردست۔ اچھا، گلیں راج، اے بلنے تہے مسیت کہ ما شمارا چہ پیش دارگانو۔ اے جامع مسجد اے، عید نماز بھی وانا، ہر جمعہ نماز بھی ادا وانا۔ اے یکے مسجد اے۔ ہمیں مسجد تہا چوٹے مردم کاہاں، باقی ادے ڈگاریں سرے کہ ہمیں کاشتکار ہستاں، اے بھی کاہاں ہمیں مسجد تہا نماز وانا۔ اے پوریں لوگ ءَ۔ ہاں، اے زبریں۔ کئے؟ مہما؟ نہ، مہما۔ ہما زبریں۔ کئے لوگ کجا؟ ہاں، ڈاکٹر۔ اچھا، گزراج۔ اے پوریں لوگ میتگ ءَ، اے بازار ءَ بلنے گا اے۔ ایشا اے دارے بانے۔ اے چمبوئی نا؟ اے چمبوئی۔ صحیح، صحیح۔ اے پوریں بازار کہ ہستیں بلنے۔ آ جہلا پدا کور۔ کور دور ہے سے؟ کم کی پسند ہے۔ آپ تسگائیں کم کم۔ تسگانے؟ ہاں، میں کہ رہو۔ زبردست۔ دکانی۔ ادے چی دکان ءَ؟ ادے چار پانچ دکان با۔ اچھا، گلیں راج، ادے ہم یک دکانے ہستیں۔ اے پوریں آبادی کہ ما شمارا ہم پیش دارگانو گلیں راج۔ اے پوریں آبادی پانچ سیڑا۔ دکانے۔ اچھا، یہ دکانے ایشے۔ صحیح، صحیح۔ پاسڑا۔ اے وقتی کی دکانے بوتا۔ اچھا، یہ بلنے تہے پہنی دکانے یہاں ہے۔ ہاں، وہ بند۔ یہ انگا بند ہے نو؟ بند ہے۔ صحیح، صحیح۔ بلے راج اے لوگاں کہ ما شمارا اے پوریں بازارا کوشش کنگا پیش بداریں۔ اے بلین جنگلانی تہا ایں، جنگل بھی ادا نزدیک ایں، دراج کو دار۔ کور نزدیک۔ کور نزدیک ایں، کور اے دیما نا؟ ہاں، قبلہ نیمگا۔ ہاں، قبلہ۔ صحیح، صحیح۔ ادا زیادہ دار و مال سرا چلگا۔ صحیح، صحیح۔ اے چاتی سولر ہے، جتگاں۔ اے ڈگارے؟ ادا آبادی کام مردم ورگ ءِ واسطہ آپ برانت ہو۔ اچھا، اچھا۔ آبادی ہے، وتی چدا۔ صحیح۔ اے نو، اے ڈاکٹر اسٹور ہیں۔ کون ڈاکٹر؟ ڈاکٹر غنی اشکتا۔ یہ ہمیں دیکھیں؟ میں بازار ہے، یہ کونٹ دارا ڈیوٹی تے۔ اے ایم بی بی ایس ڈاکٹر کہ کمپاؤنڈر ہے؟ کمپاؤنڈر۔ ہاں، ڈسپنسری گڑا۔ ہاں۔ صحیح، صحیح۔ یہ اسکول ہے پیدا کے؟ یہ میں اسکول ہمیشہ بچکانی۔ ہاں، یہ اسکول ہے، ہاں۔ ہاں۔ صحیح، صحیح۔ ڈاکٹر غنی مات کماش ہست، ہاں، بچنے بھی گپی بدا، بلے واپس کتار۔ یہ پکوڑا چیک کنیں۔ یہ پکوڑا والا تھنا یکی نہیں تھے؟ سے چار پانچ۔ یہ بلے تے سے چار پکوڑا والا؟ آؤ، انو رمضان ٹیم آ، دیگہ ٹیم آ شر نہ کنا۔ ہاں، رمضان ٹیم آ۔ پکوڑ شو راست چشمہ گڑ دکان۔ ساک زورا۔ یکی دو آنچی چکے شما۔ جی، پکوڑا والا۔ پکوڑا والا باز کسانگا آسیڑا سے چار کس آسیڑا۔ شما باقی ٹیم نہ جانے؟ باقی ٹیم نہ۔ چیا نہ جانے باقی؟ انو رو تیم باقی ٹیم نہ رو آٹے با؟ آٹے با جانے جلدی۔ نہ رو؟ ہاں؟ آٹے با پکوڑا زیادہ دی۔ ہاں، اچھا، اچھا۔ یہ کی لوٹی؟ صحیح، صحیح، بالکل رہی۔ اے دار بہائی ہیں؟ اے دار بہائی ہیں۔ اے ہمیں جنگل سے آرتگا؟ اے ہمیں جنگل آرتگا۔ اے گڑا کلا ہے؟ وچنا تے، وچنا۔ اے گاڑی سر کنا باز نہ، بازار ہمیں بازار باز کنا۔ تربت برنتے۔ تربت گاڑی سر کنا تے؟ ہاں، اے گاڑی۔ اے جنگل کلا گڑا؟ ہاں۔ دار چنا؟ دار چنا گاؤ، ہر کس تے بیچے۔ اچھا، اچھا۔ ہاں، یا سیڑھیاں نے لنکو چیتی نے مگا۔ ہاں، گو نے لم ہے کرا مایا تو کی نے۔ ہاں۔ اے بازار مردم، وتی مردم، نو مثال کے وتی مردم تو کارے۔ آ پدا وتی مردم دگہ مجبور بھی۔ آ دگہ جاگہ وتی مردم یار تک ہم بیچنے، پدا ہمیں گوڑی ما چی چنا ہمیں منع کرنا نبو۔ میں انچیں جنگلے بوتا، اس کی ببرے بوتا، گاڑی والا ہر جگہ اتکگاں۔ کسار، ڈنو، کنٹدار۔ ہر جگہ اتکگاں۔ اچھا، ہاں، اچھا۔ اسکول میں ایسے۔ بلے راج دشت ہما دمگیں کہ ادا ہما سسٹم کہ یعنی 100، 200، 300 سال ساری بوتا، یعنی کسی لوگ دپا کسی اگا پل و چار دیواری نیستیں، بلے دشت زیادہ انت، ہما کہ ہستاں، ہنگا پل نیست۔ اے پشتک چی آں؟ اے اسکول آں۔ اے انو بستگاں؟ اے انو لال رشید ءِ ٹیما انو ہمیشہ آئی تو بستگ۔ چون راج اے اسکول ایں، بوائز ہائی اسکول ایں کہ ما پیش درگانو۔ اے نوکی کنسٹرکشن بوتا انو، باقی اے کہ کنسٹرکشن ساری اگے۔ اے وقتگیں اسکول بوتا۔ اے اچھا، کوہنیں نے اے کوہنیں نے مارا ہوش نہ کن۔ شمارا ہوش نہ کن اے۔ آؤ، اے مارا ہوش۔ شمے باری مڈل بوتا؟ مئے باریا ما وانگا بوتا پرائمری، پرائمریا ما پدا چداں شتگاں کنچتیا، ما 6 ماہ یا 8 ماہ پدا میڈل بوتا۔ پدا میڈل بوتا۔ آؤ۔ اے کلاس انو، انو چی رنگ و روگن نہ کتگا، ہچ نہ کتگا۔ تنگ بستگیں کمرہ ہمیشہ؟ آؤ، ہمیشہ۔ چار چکا۔ اچھا، بستگیں کمرہ ہمیشہ۔ آؤ۔ صحیح، آ، اے کوہنیں نا۔ اے کوہنیں نی، اے کوہنیں وقتگیں کمرہ ای۔ آؤ۔ اے مرمت کتا، اے نوکیں کمرہ ہمیں میڈل پدا بو ہمیں بنائیں کرتے۔ ہاں۔ چار دیواری سک دیر نہیں نو۔ ہما ساری روچا بنائیں تو۔ اچھا۔ کمرہ گے ہو۔ صحیح، صحیح۔ صحیح، صحیح۔ ادا کم۔ اچھا، گلیں راج، ما اتکیں ادا بلنے بازارا۔ بلنے بازار توکا آسراتی ادا یک ہائی اسکول ہستیں بوائزے اور پرائمری اسکول ہستیں گرلزے۔ ادے مردم کہ ودی کہ میٹرک پاس کاں تو سدے توکا 5، 10 مردم دگہ دمگاں یعنی تربت دمگاں روتیں۔ گیشتری مردم کہ 95% ہستاں، آ وتی تعلیم ءَ ہمدا چہ یلہ کناں۔ اے دمگ ءِ تہا بلنیگ ءَ ادا یک مسیتے ہست نماز ءِ واسطہ اور اے جامع مسجدے، ادا عید ءِ نماز بھی وانگ بی۔ نہ ایوکا بلنے مردم اے مسیت ءَ کاہاں نماز واناں، بلکیں چھوٹے مردم عید ءِ گو جمعہ نماز وانگا اے بلنے بازار ءَ کاہاں تو واننت۔ باقی کر و گورے اچ مردمے کہ ہستیں ڈگار مگارانی سرا ادا میران ڈیم ءِ او سنگئی ءِ اے نزدیک ءَ اے اوں کاہاں تو اے مسیت ءَ نمازی واناں۔ ادے مردمانی زیادہ کہ زندگی ہستیں، زیادہ ہمے کہ دشت ءِ دمگانی وڑا ادے ہوں کاشتکاری و پس و مالاں ہو، ادے مردم تقریباً ترا 30، 40 آں چی ملی کہ ہا گورنمنٹ ءِ ملازمیں، لستیں 10% یا کہ 10، 20 مردم ترا چی ملی کہ آ در ملک ءَ کارا ہاں۔ اے بلین کوہنیں بازارے کہ اے بازار تقریباً 300، 400 سال بی کہ بازار آبادیں۔ ہائی وے روڈ تو گپتا، اے ہائی وے ءَ چہ ادا یک یعنی چوٹے گو کنچتے درمیان ءَ اشی ءَ چوٹے سنگئی ءَ گو ایش کہ کنچتی ہستے، ایش درمیان ءَ یک روڈ گشی ٹاور کرا، اے بازار ءَ ڈائریکٹ کہتے ادا بلینا۔ گلیں راج، مئے ویلوگ شمارا چون لگے، الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی کلدرے بدارے، وتی ہمسایگانی کلدرے بدارے، شما اللہ ءِ میار و باہوٹ باتے۔